على سنوي عسران حادن حملة لتشحن عصر شعاتنا متمرت مشيت ساعات حدا عقلو ناباخم استدالو ما أدزينا إتبي تقرينيا حزنا لكم قريبنا لنا كمي تعلو كمي تمسيو كورات تملكتي مسيناتات جيتات شوالهم ساهم كسأني حسنا مكتال نكون لكم تمنيتنا عيو فلما حتصرت الزيناتات قدما منستر أبي أحمد مسمرحتي السفلة لها حقرات حملوا أسران بيرام قدما منستر أبي أحمد مخفتي قبايا سرعة مقوي مسترخبو مرحتي السفلة لها حقرات بمقان فلسي بمتكال حملوا ياسر أمبيرام تم قدما منستر محبرة وميديا قصوما بزم حلالفو وملختي إثيوبيان طاليانن بمتحبارا بتسناد مخفتي كالاي قبايا سرعة مقوي حورات منقستات مس زترخو مرحتي السفلة لها حقرات بمقان حملوا ياسرنا أمبيرنا يلوم كابزي بتوساخي زتكبار نفتنا زي بدهن زلا سرعة مقوي مهناتن كيد حلوا دنين كبابين قدما يتكبار زي قلس كم زخنن أما الأختم حبيرام إثيوبيا بمقبي عرسان مقال سرحتهم سرحتي زي نقد مخانو وانا صحفي ودوحورات منقستات أنطونيو غوتريز قليصام توم وانا صحفي باسنا دانت إثيوبيا وديس ابانا تخيد زلو قبايا سرعة مقبي ودوحورات منقستات بفيديو ملختيام محلاليفهم ملختهم كم زبلوو إثيوبيا بمقبي رئيسان مقال سفيح سرح سريحة بفلايا بالمعات سرناين لوطي كبابي أيرن زد صور لمعات حرشان زمزقبت تعاوت أبلو على ونت مقبين من رقاص نعلم كم أبنت زو سجيلهم ميزانا ونسرعة مقبي من متتان كم زقباء بمحبار كلهم مدارك تأكلات تخرط كي قبرلو كم زقباء أغنزيبهم أبلو تكبابي أير قبو سرح مسرحان أب عالم سلام من رقاصن لو على ونت مقبين من رقاص وستاني مخوانو قليصهم إثيوبيا كالاي قباء سرعة مقبي حورات منقستاتنا من انقاد زقبرتو توفاينتن قربنتن تومانا صحفي نئيدام كلاي قبايا سرعة مقبي وحبرات منقسات إثيوبيا بسرعة مقبي زكايدتهم تقبارات زتبابع وصيتنا علم أبنتي كبلو منستر حرشا دكتور قرما منتي قليصام توم منستر نتقبايا ملكتهم اسمك تلو أن صحفي ودوحورات منقسات أمينة محمد بمخوان مجلس هيبام دكتور قرما منتي مجلس يوم كم زبلوهم مرحتي من لا علمن زملكتهم أكلاتن أبتي قبايا مركابهم سرعة مقبين مرقات زلو قرات نتيري تي قبايا بسرعة مقبي وصعوت نمقبار قبو سرعة فاينانس نكهلو نمزتاي عبي قدالو مبالهم بمقلاص لو علونت مقبين من رقاص مستملكتهم أكلات بموداد شتو نمعوات سعري مقبار كم زقبا أبتي مدرخ تحبيرهم إثيوبيا زي مزقب التوصيت زي قمتو عاوتناي موداتا زي مخانو بقلت السرارحة تزرقحو نابتكبار زاتو سرعة مقبي تتناخيرو كم زغصل الرقاقيصوم أمينة محمد بوغنن إثيوبيا فلا ما يقبايا قدم 4 عامات زاتو توك الكيدان تكبارو تقبرلو زلا مقدي زي برتاتا عيلان أب أفريقيا سعنتو لوطي كبابي أير نمتصوار سرعة مقبي هافتي تفترو باقبابو متكبار كم زقبات قليصوم إثيوبيا مستاليانن حورات منقساتن بمتحبار زي السناد اتوم بالكالاي قبايا سرعة مقبي أب أديس أبابا يسالت ألوم بريزيدنت موروكو عزالي عثماني أبتي مدرخ كم زبلوم لوطي كبابي أير على ملخة مقدال سرعة مقبن كالوت بدهوتاتن هاقرات يفتنوا اللويلوم هاقرات قرصانينت بوليتيكا بملباس زباخن مقبي نزتتصقم وغنات تبصح مقبار كم زدلي أصنوت هيبام على ملخة سرعة مقبي زي بدهن تبصحن بمقبار تميتنا بادون مبصح استغمت الشتو نمعوات بقرصانينت مسرح أدلاي كم زخنم حابيرام أما كتال ما دزينا يتبي تقرنياكم تركبوا كبرات تخطاتل تمارسكم سلا تكتاتلونا نمسكنكم حزون مسانات انحو بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجر إثيوبيا وحسنت مقبين من رقاص كبهال زيغاتات ما أخلاب زقبرو سرعة تكبرها مقبي بمسرحة وصيت بزعبا ممساك قدما منسرا بأحمد قليصام توم قدما منسرا بقبايا سرعة مقبي ودوحورات منقستات أبزقبرو ومدرم بمسنو سرناي بمفراي عرصخا مخالن وصيتا وصقاتات ليمات بزملكات سفيح حسابات العلم يمر آدم نزوادو صبصاب نظريت بريحو إثيوبيا تعر من رقاص وحسنات مقبا سرناي كابوت أي كام مئتاو تناقفا بعرسا أفري عرساناي مخال مع سرناي مسنو حقاي سرعة مقاقبا زيقاتات نخم حايش دمات أقاتات ليمات بمتقبار وصيت كتمزقب زخالة اللقع زايم زي سرحة وحسنات مقبي إثيوبيا مرحت بزحات هاجراتن على ملخت كالاتن بسرخبلو أبادي سبعة خيدة بزركب كال أي جوبا سرعة مقبي ودب حبرات منقستات قوله ترايم
ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ኢትዮጵያ ውሕስነት ምግቢ ንምርጋጽ ዘሳለጠቶም ተግባራትን ዓወታትን ንዓለም ለኸ ማሕበረሰብ አብሪሆም እዮም። Our goal is clear to ensure that every Ethiopian ሽቶና ግልጽ እዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ገጠር ኮነ ከተማ ዝነብሩ ኩሎም ዜጋታትና ዝተመጣጠነ ውሕስነት ምግቢ ንክረኽቡ ምግባር እዩ። እዚ ንምትግባር እውን ልዕሊ 700 ዝኾኑ ትልምታት ኣውፂና ተግባራዊ እናገበርና ንርከብ። እዞም ተግባራት እውን ከባቢ መሰረት ዝገበሩን በብዓርሶም ስትራቴጂካዊ ክላስተር ዝተዳለወሎም እዮም። ትራንስፎርሜሽን ምግብና እውን ዜጋታት ማእኸል ብዝገበረ መልክዑ ብመንግስታት ፌደራልን ክልልን بمحظوت لمعاتن بزفر ولك تكالاتن مرمرن حقازاينت زتكبر እዩ ትግበራ ስርዓተ ምግቢ ዘላቕነት ዘለውን ኩሉ ዝሓቆፈን ንኸውን ተገይሩ ዝተሰርሐ ምዃኑ ዝገለጹ ቀዳማይ ሚኒስትር አብይ እዘን ምዕዋት ኢትዮጵያ ብዙሓት መርሃ ግብርታት ዕላዊ ብምግባር ናብ ተግባር ኣትያ ኢሎም Through irrigated wheat production we have ended imports and taken steps towards food self-sufficiency ኣብ መስኖ ስርናይ ብዝሰራሕናዮም ስራሕቲ ካብ ወፃኢና ተናዮ ዝነበርና ስርናይ ብምትራፍ ናይ ዓርስኻ ምግቢ ዓርስኻ ኣፍሪካ ናይ ምኽኣል ስጉምቲ ዓዊትና ኢና ካልእ ምልዕዓል ጸጋታት ሌማት ድማ ዝተፈላለየ ልዑል ረብሓ ዘለዎም ናይ ላሕሚ ጸባን ልምዓት እንስሳት ሕርሻን ብምዕባይ ንዜጋታት ዝተመጣጠነ ምግቢ ክበጽሕ እናገበርና ኢና ድኽዳኽ ህፃናት ንምትራፍ ኣብ معقف قال كيدان سقوطا إثيوبيا ببزح زفر ممحيشتات بمتكبار قراصنتا النار أي تركب بمرها قبري حملواي أسر صعنتو لوطي كبابي أير بمكل خالن تفلالي ربحا زلو مفلستات بمتكالن مهرتبون بموساخ نبزحات الدل سراح مفتار تخايليو أفريقيا بموداد بمسرح عرساناي مخال عقمي كمزلوا قدماي منيستر أبي أحمد قليتهم Africa can feed itself and help feed the world. أفريقيا بعرسا سريحة عرسا كاب ممقاب حليفة نعلم زترف عقمان لوا كوينو قنا أفريقيا أب زفر حرشا إنفستن مقبار لمعات فاينانس يدلايو سعنتلو تكباب أير نمتصوار ونزقبر فاينانس مس سرعات مقبي كتأساسر لوا بتوسخون فتحاو زخونة تبتصحنة يدليو أفريقيا نلوطي كبابي أير زلوا قده نئشتي كوان تغنم أب قدعات قناب زبلت تقدعيتيا سلازي ازينا ديس أبابا وحسنت مقب عالم نمحلاو زي سراح ناي ودب حورات من قستات مقدي بيقورات نت زي سمرلو كخوني قبا أبزح زوانا بعالم زلو سرعات مقبي بزوحات أقامات زقات أمو بمخانو كابزيت أقام نموت أون زتوادد سرحاتي سرعات فاينانسن تقبارو أجندا لمعاتن ناي قدن مخانوم تاملخيتيوم هجرات أفريقيا بمجبي عرسن مخال نزجبرو صعري محجازات لاي مخانو قداميتي منستر طاليان جورجيا ميلوني جليسان أبسفل عليها هجرات مفراينة المعبايز تجبرو هجر بقول ميلا مهرتي بركزريتهم من المعباي منجست طاليان حجز جبر بزعبة مهلاون جليسان مولا لما ينزوادو سبسب مولو برهان جرماي ኣብ ኢትዮጵያና ተሳለጠ ዘሎ መንበር ካልኣይ ጉባኤ ስርዓተ ምግቢ ትካል ሕቡራት መንግስታት ኢትዮጵያ ምስ መንግስቲ ጣልያን ብምዃን ዘዳለወቶ እዩ ቀዳማይ ሚኒስተር ጣልያን ዝኾና ጆርጂያ ሜሎን እውን ኣብ ከተማ አዲስ ኣበባ እናተሳለጠ ኣብ ዘሎ ጉባኤ ተረኺበን መደረ ኣስሚዐን እየን ብብርኪ ዓለም ለኸ 10% ዝኾን ህዝቢ ብፀገም ሕፅረት ምግቢ ይርከብ እዩ ዝበላ ቀዳማይ ሚኒስተር ሜሎና ኣህጉር ኣፍሪካ እውን ዝለዓለ ብፅሒት ከም ዘለዋ ኣልዒለን እየን ኣብ ኣፍሪካ ዘሎ ሕፅረት ምግቢ ብምፍታሕ ውሕስና ምግቢ ምርጋፅ ምስ ድኽነት ጥራይ ዝራኸብ ኣይኮነን ዝበላ እተን ቀዳማይ ሚኒስተር ሕፅረት ምግቢ ጎንፅታት ንኸበኣሱን ራዕዳዊነት ንኸዓቢ ቀንዲ ምኽንያት ምዃኑ ኣልዒለን እየን Crucial to make a difference and must be integrated into a supply chain approach from seed to production to product distribution. ኣብ ቀረብ ምትእሳር ካብ ዘርኢ ክሳብ ምህርቲ ዘለዎ ከይዲ ዝተፈላለዩ ሓገዛት እናሃብና ኢና ንርከብ እዚ እውን ኣብ ሃገራት ኣፍሪካ መፍረያይነት ንኽዓብን ዜጋታት እውን ተረባሕቲ ንክኾኑ ነኽኢሉ እዮም መንግስቲ ጣልያን እውን ብዙሓት ሃገራት ኣፍሪካ ሓገዝ እናሃበ ይዝርከብ ሃገርን ጣልያን ኣብ ኣፍሪካ ብፍላዩን ኣብ ዘፈር ሕርሻ ሓገዝ እናሃበት ከም ትርከብ ዘልዓላ እተን ቀዳማይ ሚኒስተር ተሓገዝ ሃገር በቀል ፍልጠት ኣብ ውሽጢ ግምት ዘእትወን ውሕስና ምግቢ ብውሽጡ ዓቕሚ ንምርጋፅ ንዝግበር ፃዕሪ ዝሕግዝ ምዃኑ ኣረዲአን እየን Our goal, we have stated this on many occasions, is not to create dependency, but to support self-reliance. ዕላማና ጽግዕተኝነት ምፍጣር ኣይኮነን ሃገራት ብናይ ባዕሎም ዓቕሚ ውሕስና ምግቢ ንምርጋፅ ንዝገብርዎ ፃዕሪ ምሕጋዝ እዩ ዕላማና ብዝተፈላለዩ መንገድታት ምሕጋዝ ኣድላይ እውን እዩ እዚ እንትኾን ፅሬት ምህርቲ ንኽመሓየሽን መፍረያይነት ንኽውስኽን ዝገብር እዩ
ምህርትን መፍራይነት ሕርሻ ከዓቢ ብምግባር ዝሓሸ ፅሬት ዘለዎ ምህርትታት ንምፍራይ ዝተፈላለዩ ሃገራት ንዘሳለጥዎ ተግባር ሓገዝ ምግባር ወሳኒ ምዃኑ እተን ቀዳማይ ሚኒስተር ዘለዓላ እንትኾን ጣልያኑን ነዚ ዘፈር እዚ ከም እትሕግዝ ኣረዲአን እየን። Small and medium-sized farmers and their families are the backbone of agricultural and environmental systems. ዝነኣሰን ማእኸላይን ሕርሻ ብርክት ዝበሉ ዜጋታት ናብርኦም ዝመርሕሉ ካብ ምዃኑ ብዝሓለፈ ንሕርሻን ንሓለዋ ከባብን ወሳኒ ግደ ዘለዎ እዩ። ነዚ እውን ስራሕቲ ኣፍልጦ ክወሃቦም ይግባእ። መንግስቲ ጣልያን እውን ንፅሬት ምህርቲ ኣድላይ ሓገዝ ዝገብር እንትኸውን ዕዳጋ ኣውሮፓን ኣሜሪካን ንኽረኽቡ እውን እናሓገዘ እዩ ዘሎ። ሉዓላውነት ምግቢ ንምርጋጽ ፖለቲካዊ ቅርብነት ሃገራት ከም ዝሓትት ዝገለጻ ቀዳማይ ሚኒስተር ጆርጂያ ሜሎኒ ነዚ እውን ምትሕባር ኣድላይ ምዃኑ ኣረዲአን እየን። ምክትል ፕሬዚደንት ናይጄሪያ ካሽም ሼቲማ ድሕንነት ምግቢ ምርጋጽ ግድን ዝኾነሉ እዋን በፂሕና ዝበሉ እንትኸውን ኣብ ዓለም ዘሎ ተለዋዋጢ ኩነታት ኣብ ዘፈር ምግቢ ክንሰርሕ ዘገድድ እዩ ኢሎም። Food insecurity is no longer a shadow lurking in distant lands. ድሕንነት ምግቢ ዘይምርግጋጽ ንሓንቲ ሃገር ናብ ስጋት ዘትዩ ኣብ ናይጄርያ እዚ ንኸይኸውን ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ውፅኢታዊ ዝኾኑ ስራሕትታት እናሰርሐና ንርከብ። ግደ እዚ ጉባኤ ዓብዪ እዩ። ዓለም እናተለወጠ እዩ። ኣብ መንጎ ሃገራት ዘሎ ጎንፂ ለውጢ ኣየር ምቅያር ፖሊሲ ሃገራት ብመግቢ ኮነ ብኻልእ ዓርስና ንኽንኽእልን ንዕቤትና ዋሕስ ምዃኑ ዘረጋግጽ እዩ። ምክትል ፕሬዚደንት ኡጋንዳ ጄሲካ አልፖ ቦገነን አፍሪካውያን ዘለውዎም ጸጋታት ተጠቂሞም ውሕስና ምግቢ ከረጋግጹ ይግባእ ኢለን። For Africa, transforming food systems is not an option. ስርዓት ምግቢ አፍሪካ ምቅያር ሕርያ ዘይኮነስ ቁልጡፍ ዕቤት ምርግጋጽ ዘባዊ ምርግጋዕን ዓርስኻ ብቁጠባ ምኽኣልን ዝተተሓዘ እዩ። ኡጋንዳ እዚ ተቐቢላ ሓቕፊ ዝኾነን ቀጻልነት ዘለውን ስርዓተ ምግቢ ንምፍጣር እናሰርሐት ትርከብ። ምክትል ፕሬዚደንት ላይቤሪያ ጀሪሚያ ኮንግ ሃገሮም ድሕንነት ምግቢ ንምርጋጽ ብትኹረት እናሰርሐት ከም ትርከብ ሓቢሮም። Through our national pathway for food system transformation, ላይቤሪያ ስርዓት ምግቢ ንምርግጋጽ 3 ዓንፈታት ብምሕንጻጽ እናሰርሐት ትርከብ። ሕርሻ ዝማዕበሉ መግብታት ምፍራይን በዚ ሕዝቢ ተመጣጣኒ ምግባርን እዩ። እዚ ዓለም ለኸ ጉባኤ ብብዙሕ መንገዲ ይሕግዘና እዩ። ቀጻሊ ወለዶ ጸገም ተጸዋራይ ንኽኸውን ካብ በዚ ሕዚ ውሑስ ዝኾነ ስርዓት ምግቢ ምርግጋጽ ግድን እዩ። ንጥፈት ሓለዋ ከባቢ ብዓይኒ ተረባሕነት ንግዲ ክጥመት ብቀዳማ ሚኒስትር ፌደራል ኣብ ዝተዳለወሉ መበል ካልኣይ መድረኽ ስርዓት ምግቢ ውድብ ሕቡራት መንግስታት ንጥፈት ሓምለዋይ ኣስፈርን ዕማም ዕቀባ ሓመድን ማይን ውሕስና ምግቢ ምስ ምርጋጽ ተናቢቦም ዝስርሑ ሰለጤናት ምዃኖም ተገሊጹ። ሃብቲ ተፈጥሮ ዝዓለብዎ ጸገማት ቀሪብካ ብልዕሊኦም ምስራሕ ኣድላይ ምዃኑ እውን ተሓቢሩ። መርሃ ሰላም መረሳ بنوحن حاطيرن كل جزء زعوة تلمتات وحسنا مقبي جهورنا مقبار إثيوبيا سعرتات داقبرت صني حياة حملو يا أسر الكبا حمدن ماين مسرت حيزو قراوتو كي يقوح قوحن تحرش مريت نكي قدا أكاب مئمات بالزللة نمقبن نتزوع له فلستات مسرت ناي متحس أمام وحسنا مقبيو بتحببر منقستي إثيوبيا طاليان نزتدالو مدرخ سرعة مقبي ودب حورات منقستات أديس أبابا تساسيو الله أبت مدرخ سرخبنا يوم منستر ديتا منستر حرشا زفر هفتن ساتن حسن دكتور فكرو رقاسا حلوة خباب مسرت زقبر من قصغاس زعبا وحسنا مقبو مخانو يحبرو تتكاشي هونو يا أرنقوادي أشارة لمعتاتشن ኢትዮጵያ መልሳ ተግባራው ዝግበር ዘሎ ንጥፈት ሓምለዋይ ኣሰር ኢትዮጵያ ዝተጎዱ መሬታታ ክሕከም ብምግባር መዳይ ከምውን ብቐጥታ ንምዕባለ ስርዓት ኣመጋግባና ክንርብሐሉ ብዙሕ ረብሓ ዝህበና ማይ ፍልፍላት ክድንፍዑ መፍረያይነት ከዓብን ገዘፍቲ ስራሕትታት እንዳተዓመሙ እዮም ዝርከቡ። እዚ ምስርዓተ ምግቢ ሰፊሕ ምትእስሳር ዘለዎ እዩ። ዋና ዳይሬክተር ሓለዋ ጥዕና እንስሳት ዶክተር ተስፋይ ሩፋኤል ጪብሳ ምስ ሓለዋ ጥዕና እንስሳ ቀረብ ቀለብ እንስሳ ግድኡ ዘኪሮም ብሓለዋ ከባቢ ዕመም ዘሎ ንጥፈት እንስሳት ውሒዙ ኣመጋግባ ደቂ ሰባት ኣብ ምትዕራይ ግድኡ ገዛእ ምዃኑ የረጋግጹ። ዛፉ ሲተከል የሚበላ ዛፍና እንዲሁም የእንስሳት ኣግራብ ብበዝሒ እንትትከሉ ንምግብነት እንስሳ ወዲ ሰብ ረብሓ ዘለዎም ፈልስታት እዮም መሰረት ዝሕዙ ዘለዉ። በዚ ድማ ስራሕቲ ሓለዋ ከባቢ ትንጠፈሉ ተሎ ምዕባይ ምህርትን መፍረያይነትን እንስሳት ምዕባይ ማለት እዩ።
ካብ ኣውስትራልያ መጽኦም ኣብ ንጥፈት ሕርሻ ክዋስኡ ድሌት ከም ዘለዎም ዝገለጹልና ተሳታፍቲ መድረኽ ኣይተ ግዛው በቀለ ንምዕባለ ሕርሻን ውሕስና ምግብን ጥጡሕ ዘይኾኑ ባይታታት ተጻዊርና ንሃገርና ክንሰርሕ ይግባእ ኢሎም ሐሳቦም የካፍሉ። መሬቶች ብዙ ጊዜ ስለታረሱ በውስጣቸው ያሉ ኑትሪየንቶች ሉዝ ሆነዋል። መሬት ንብዙሕ እዋን ዝተሓረሰ ብምዃኑ ዝሓዘው ንጥረ ነገር ብጣዕሚ ነኪዩ እዩ። ዳግመ ምሕዋይ ስራሕቲ ኣብ ልዕሊኦም ክዓልብ ኣለዎ ዝብል መስርሕ ግብራዊ ኮይኑ ኣሎ። እዚ ዘይተሓከመ መሬት ናተይ ክኾን ይኽእል እዩ። ነዚ ናብ ግምት ብምእታው ምድላዋት ምግባር ናብ ተግባር ምስጋር ዝመዓድ እዩ። ኩሉ ጥጡሕ ክኾን ምጽባይ ኣድላይ ይኮናን። ኣብቲ መድረኽ ብኽቡር ቀዳማይ ሚኒስተርን ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬስ ንምዕዋት ሓለዋ ከባብን ሕርሻን ምህላው ተሳትፎ ዘፈር ውልቀ ረብሓ ከም ዘለዎ ተነጺሩ እዩ። بزين عداقة بتتكاتي فريات لعل 4 بليون دولار وصاي كم زدحانه منستر اندستري افليتوم منستر اندستري ابسزازم بجت عامت بغوسغواس ايثيوبيا تفري زفريو تكاتي فريات 4.3 بليون دولار امريكا مدحن كيلو ميلوم ابتي منستر فصام مسرح تنحنحنت تكاتي فرياتات مساينه وبشت كم زبلوم ابزي حزي وان تكاتي فرياتات نقطه هاجر وساني بصحيتنا تواصو يركبوم لمعت كوريدر زغلغلو سمارت ፖላት ትራንስፎርመራት ዝተፈላለዩ ናይ ኤሌክትሪክ ገመዳትን መሰል እታወታትን ብተካቲ ፍርያታትን ምምላእ ከም ዝኽኣል ኣብሪሆም ንተካቲ ፍርያታት ዝወሃበ ትኩረት ኢንዱስትሪ ንባዕሎም ምትእስሳር ንኽጠናኸር ምቹው ኩነታት ከም ዝፍጠር እውን ተዛሪቦም ኣብ ዝተሓዘ በጀት ዓመት 5.7 ቢልዮን ዶላር ብተካቲ ፍርያታት ኣቢሉ ንምድሓን ትልሚ ከም ዝተሓዘ ኣይተ መሳይነህ ውብሸት ገሊጾም أموداتا زينا وصاي حبرت أوروبا أمريكان سممع تعرف نقد 15 مبصحهم تقليصهم كلتيوم عبيتي إيكونوميا ومشاركتين أوارح بسنك كرز انتصححبو كم اونا فلاليوم نمصعب انتفتنو مصنحهم ذكريوم بريزيدنت دونالد ترامب بريزيدنت كوميشن حبرت أوروبا أورسولا فون دير لين أب سكوتلاند أب سممع بصحهم 300 ዝነበረ ናይ ኣሜሪካ ካብ ሕብረት ኤውሮጳ ኣብ ልዕሊ ዝኣትዉ ምህርታት ዝነበረ ኣታዊ ታክሲ ብፍርቂ ትሕት ዘበለ እዩ ትራምፕ በዓል 27 ኣባላት ዝኾነ ሕብረት ኤውሮጳ ንላእኽቲ ኣሜሪካ ዕዳግኡን ክኸፍት ኣተሓሳሲቦም ኣብ ልዕሊ ዝተወሰኑ ምህርታት ድማ ዝኾነ ዓይነት ቀረፅ እተን ሃገራት ንከይንብራ ኣተሓሳሲቦም ኡርሱላ ቮን ዴር ሌን እውን ነቲ ስምምዕነት ዝናኣዱ እንትኾኑ ብወገን ክልቲኦም ወገናት ምርጋዕ ዕዳጋ ይፈጥሩ ኢሎም منغو أمريكان حبرت أوروبان زلو لووت مهرت نقدي أب 2024 976 بليون دولار كوينو ممزقابو زذكريو أمريكا 676 بليون دولار زقمت مهرتي كاب حبرت أوروبان تتاتو 370 بليون دولار مهرتي دما ناب حبرت أوروبا الإخاء كبل صاب زن نيويورك تايمز أملاقيتو زينو مسنادوتاتنا قدمي مزامنا قندقنتوتاتنا كنزخافراكم ኢትዮጵያ ውሕስነት ምግቢን ምርጋጽ ብዝሰርሐቶም ስራሕቲ ውጽኢት ምምጻእ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ተዛሪቦም ኢትዮጵያ ብምግቢ ዓርሳን ምኽኣል ዝሰርሐቶም ስራሕቲ ዝናኣዱ ምዃኖም ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬስ ገሊጾም حبرت أوروبا أمريكان سممع تعرف نقد 1500 أو مبصحهم تقلصوا نلومي علة سنوي عسران حادن حملة كل تشحن 10 شوعتنا متمرت مش ساعات حادن أباكم زبلنا يوم بعد زينا يتميت بنيازي كتكتات وتصنعكم مسلمين مسلم كتالكم لمسجن جيتات تعلم بسم الله سوما استوديو حبيركم نيرة أبو بزلكم وسلام كتقولوا تمليتنا يوم